شاهه رخ، ٻي ڳالهه ٻڌئي؟ ڪهڙي ٻي ڳالهه؟ پهريان پهرين ڳالهه ته ٻڌاء. ها يار، تو واري ڳالهه ته بلڪل صحيح آهي. پهريان پهرين ڳالهه ٻڌايان. پهرين ڳالهه هيء آهي ته اسان جي ڳوٺ ۾ اهڙا به عاشق آهن، جيڪو پنهنجو ڪم ٻارن ذريعي ڪرائڻ چاهين ٿا. انهن عاشقن کي اسان ڇا ٿا چئي سگهون؟ ظاهر ڳالهه آ، اهڙن عاشقن کي اسان سڙڪ ڇا پيا ڪيل درجي جا چئي سگهون ٿا؟ صبح لاء ڪو ڪتي واري ڀونڪ شروع ڪئي ٿي، هاڻي ته ڳالهاء سان. ڇا تي اها بڪ بڪ ڪئي ٿي؟ مان يار توکان ڊڄان ٿو نه، داٻو ٿو ڪرين مان تي هن. هاڻي ڳالهاء ته ڏسانء ته. هڻ ته ڏسانء، تون ته هڻ. تون ته هڻ سان. هڻ ته ڏسانء ته، ڄڻ مان توکان ڊڄانء ٿو. مان اڳ ۾ تون هڻان ڪيو، تون آهين مان آهيان، هڻ ته ڏسانء هڻ. اهڙو ٺونچو هڻايان جو ائين. مون کي لڳي ٿو ته هي وڙهندا ڪونه. هي پنهنجو ۽ اسان جو وقت پيا زيان ڪن. ان لاء هتان اسان کي هلڻ گهرجي، ڇو ته اسان کي نماز به ته پڙهڻي آهي. تون ته هڻي ڏيکار. هڻ. هڻ نه ڀئي. هڻ نه. هڻي ته ڏيکار، توکان مان ڊڄان ٿو نه. مان توکان ڊڄان ٿو. نه مان ڊڄان ٿو نه. سڄو ڏينهن توهان واندن وانگر رستن تي وڙهندا وتو. ڪو ڪم ڪار ڪونهي ڪو ڇا؟ ڪنهن کي رستي ويندڙ کي رستو به ڏيندا ڪي بي مغزئون. شڪر جو رستي وارو وچ ۾ اچي ويو، نه ته اهڙي سخت ڏيان هئين ته خبر پوي ها. شاهه رخ. دعا ڪر هن ماڻهوء کي. ها دعا ڪر. گولمال.